نه ٿي وئي ڪيو آ مجيب، ربوء جي طبيعت هاڻي ڪيئن آهي؟ الحمدلله ادا صحيح اٿس، ٺيڪ ٺاڪ لڳو پيو آهي. اينڊ وٺيس ڀا. مجيب اچو مجيب محبوب ٺيڪ آ. السلام عليڪم سنگت، ڇا حال آ؟ ٻيو خير ڪجهه لڳا پيا آهيو؟ راڻا، هي نئين فلم جي رڪارڊنگ آهي خاندان. اسان جو ڪيميرا مين ۽ رائيٽر هن جو آهي ممتاز خاصخيلي صاحب، تمام اسان جو پيارو ڪيميرا مين ۽ پيارو رائيٽر، ۽ هي منهنجي ڊائريڪشن ۾ ٿي رهي آهي ۽ هن جو مان ڊائريڪٽر آهي۔ اسان جو پيارو ڊائريڪٽر آهي پنهنجو سڪندر کوکر جي. بابا شايد هاڻي هي هليا ويا، معنيٰ عجيب ڳالهه هي ته مجيب ته عجيب ڳالهه ڪري ويو. ٿورو هڪڙو قدم اڳتي اچي ٿورا اچجانء. ها، هاڻي هي هليا ويا نه، پوء ڀائو ستار کي ڏسيو. ها، هاڻي مان چوندم هي هلي ويو ته پوء ستار کي ڏسيو. ها، ٿورو اڳتي قدم وڌائي، هي ته عجيب ڳالهه ڪري ويو. ها، رڪارڊ ڪيو. هي ڏسو ويو، هي ستار ڪيو، هي هلي ويو. هاڻي ستار کي ڏسو. هي ته عجيب ڳالهه ڪري ويو. ستار هڪ ڏسو جو صحيح آهي. رڪارڊ، هن کي ڏسو سامهون، هي هلي ويو. بابا هيڏي خيال ڪر نه ممتاز. نه، رڪارڊنگ هيڏي تان رڪارڊنگ هيڏي ڏس ته ڪاڏي هلي ٿي، ڪاڏي نٿي هلي. سڪندو ها، مان ڪٽي ماس ڪال نه چري کي. ها، چوندا چوندا ٺيڪ آ استاد کي ٺل نه، بس صحيح آ. ها، ٺيڪ آ، ٺيڪ آ. هي هي ڪيڏي گرمي آ دوستو، ڏسو پاڻ ٿا. رڪارڊ۔ ها بابا جي، سردار صاحب ڪيو۔ هي ته عجيب ڳالهه ڪريو۔ اوڪي، ڪلو اچو سلو اچو۔ آرام ڪو بيري اچو با۔ محبوب ڏي خبر۔ ساڳو پهرين اهو مان ٿي ويو بس۔ اوڪي، ٿي ويو، ٻيو وٺ۔ منا بلڪل سدا ٿور ويندا ڪڏهن هڪ ڳوٺ جا آهيون۔ ها، منا بلڪل ويندا ڪڏهن هڪ ڳوٺ جا۔ منا منا منو منا۔ ها، منا منا۔ ها، ڪاڏي ويندا هڪ ڳوٺ جا آهيون؟ بس ٿورو پچ دي بابا۔ بابا چپ ڪيو۔ ٺيڪ آ سر۔ ها، اوڪي۔ ڪيو۔ ابا چپ پٽ۔ اوڪي۔ ها، ڪاڏي ويندا هڪ ئي ڳوٺ جا آهيون۔ مان قيصر خان کي ٻيهر به دانهن ڏئي آيو آهيان، جي هاڻي ڪجهه به ڪيائون ته گهٽ ڪونه ڪنداسين. مان قيصر خان کي ٻيهر به دانهن ڏئي آيو آهيان، جيڪڏهن هاڻي ڪجهه ڪيائون نه ته اصل گهٽ ان سان ڪونه ڪندس. هي ته عجيب ڳالهه ڪري آيو. ٻيو ٽيم ٿي ويو نه اهو ٿيل آهي۔ ها، ڏسان ڇا چپ، اڳلي پاسي ڪيو۔ اوڪي، هن يار سارا سارا به نه ڪندو۔ ها، مٿي تي ستارا کي وارن کي هيٺ رکيا۔ ڏس وارن کي ستارا کي۔ هي اسان جي ڳوٺ ۾ ڏاڍا سامايا آهن سائين، مڙس ماڻهو سامايا آهن۔ ادا، اسان جي ڳوٺ ۾ مڙس ماڻهو سامايا آهن۔ ادا، اسان جي ڳوٺ ۾ ڏاڍا مڙس سامايا آهن۔ هي ڏس، هي رت کي ڏس، هي هي مون کي ڏس وري، هي ٿورو مون کي ڏس وري۔ اوڪي بابا، اڇو ڏي۔ سوپ ته لاء چپن تو هيڏو لڪ لڪ، هيڏو هيڏو هيڏو۔ تون به ٻه ٻه ٽي ٽي ته دٻين ته ظاهري ڳالهه لڳل هوندو نه، اهو ته ٻيو نه ته ڇا۔ پوء ٻڌائي نه پوء ظالم اڳي ۾ خير آ ماسٽر۔ منا بلڪل ڪاڏي ويندا هڪ ئي ڳوٺ جا آهيون۔ منا بلڪل ڪاڏي ويندا هڪ ئي ڳوٺ جا آهيون۔ هڪ ئي ڳوٺ جا آهيون۔ اهو توهان چيو نه؟ هي ڪهڙو؟ توهان هڪڙو منٽ بند ڪجو۔ اهو ته توهان جو هو نه؟ پوء هي ته ٻئي جو آهي نه محمود، پوء ڪيئن وٺي وتو ٿيندو؟ اڇا۔ هلو آ۔ هل نه، ٻيو وٺ ڀلا۔ للا لو پٽ، هيٺ لو ويچار۔ هڪڙو منٽ، هڪڙو منٽ۔ لو فيض پٽ۔ لو بابا، هيڏا اڪر تي هي تو جو۔ محبوب ٺيڪ آ، ڪيو منا آخر ويندا ڪاڏي، هڪ ئي ڳوٺ جا آهيون۔ نه، اهو مون کان چورايو اٿئي۔ ها، هي آخري چڪر رعايت، آخري چڪر ڏسون ٿا بابا، آخري چڪر ڏسون ٿا۔ باقي رت ۾ مٿا ڳاڙها هوندن هنن جا به. هي آخري چڪر. مون کي اکيون اکين ۾ ملائي. ها هي آخري چڪر ڏسون ٿا. باقي رت ۾ مٿا ڳاڙها هوندا هنن جا. آخري چڪر ڏسون ٿا. جيڪي نه مڙيا نه پوء رت مت رت ۾ مٿا ڳاڙها هوندن. آخري چڪر ڏسون ٿا. جيڪڏهن نه مڙيا نه ته پوء رت ۾ مٿا ڳاڙها هوندن. هٿ هيٺ ڪري وڃ. هي ٿورو ڪنڌ کي هيئن ڪر ٿورو هوئي هتي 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 هاڻي ڏس هاڻي زوم ڏس. ٻيو وٺي ڏس. ها ٺيڪ آ. اسان الائي ڪيئن صبر ٿا ڪيون ته هڪڙي ڳوٺ جا آهيون. يار اسان صبر مان ناجائز ٿا فائدو وٺن. اسان الائي ڪيئن يار صبر ٿا ڪيون ته هڪ ڳوٺ جا آهيون. اسان جي صبر ۽ ناجائز فائدو ٿا وٺن. اسان جي صبر مان ناجائز فائدو ٿا وٺن. اسان جي صبر مان ناجائز فائدو ٿا وٺن. هي ڏس ٿورو هي ڏس پري پاسي ڏس. اوڪي ڪٽ ڪر اچ بابا. هي هلي پيو بند. اوڪي ڪٽ ڪري ڇڏي ساڻ منهنجا جاني.